صاحب غلطي ٿي وئي صاحب غلطي غلطي ٿي. مان صاحب نه آهيان اٿ مٿي اٿ. مان صاحب نه آهيان مان هن گهر جو نوڪر آهيان. اڇا ته تون به هن گهر جو نوڪر آهين معمولي ماڻهو پر رعب ته وڏن صاحبن وارو پيو ڏسين. ڏاچي 10 ته توڏي 13 صاحبن کان وڌيڪ آهين. ساڙي ڇڏيئي. لولا لولا عقل ڪر. ڪهڙو عقل ڪيان ٻڌاء ڪهڙو عقل ڪيان. هي به اسان وانگي نوڪر آهي روپ مٽيل اٿس ڇاهي. تون به هن جو پاسو ٿو وٺين. ساڙي ڇڏيئي. اڙي نڀاڳا تنهنجي ان آڪڙ ته اسان کي هتي پهچايو. اڙي مان چوانء ٿو هاڻي هن کان معافي گهر. معافي گهريس. معاف ڪري ڇڏ مون کي معاف ڪري ڇڏ معاف ڪر. اڙي هي ڪهڙي قسم جي معافي آ. صاحب توهان هن کي ڇڏيو دماغ خالي آ بي عقل آهي. جيڪڏهن بيوقوف آهي ته پوء هن کي گدو ۾ ڇو نه ٿا داخل ڪرايو. صاحب هن کي اتي ئي داخل ڪرائڻ جي لاء آيا پر گدوء جو اسان کي ڏس ئي ڪونه ٿو ملي. ساڙي ڇڏي مان چريو. ساڻي پس جو ڪر به. بابا جيڪڏهن توهان کي گدوء جو ڏس گهرجي نه ته اهو توهان کي مان ٿو ڏيان.